سجدے میں ہے حضور تو سوار ہے حسین، سجدے میں ہے حضور تو سوار ہے حسین، اس شان پر تو ذات باری تعالیٰ جھومنے لگی۔ یہ کھیلنے کا رنگ بھی ایسا حسین تھا، یہ کھیلنے کا رنگ بھی ایسا حسین تھا، بڑھ کر نماز ننے قدم چومنے لگی۔ اب میں ملتمس ہوں جناب ذاکر اہل بیت، ذاکر فضائل و مصائب، جناب سید ذریعت عمران شرائی صاحب سے کہ ممبر پہ تشریف لائیں اور ذکر محمد والے محمد بیان کریں۔ بلند تر صلوات، نعرہ تکبیر، ماشاءاللہ جی اوپر سارے بولو بھائی، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی علیہ السلام حق دا امام، یا علی ولی بولو حیدری، یا علی علیہ السلام۔ عظمت سادات اکھی بند کر کے صلوات، جیو پے وستے رہو، آباد و شاد رہو۔ ماں حسین دی تواریاں ڈیوٹیاں پر سے قبول منظور فرماوے، آل محمد تواڈے، بلکہ میرے ذمہ جتنیاں دعاواں لگیں میرے مولا اس پاک ذکر دا واسطے، اس مشن دا واسطے، ہر ادادار دی دعا مستجاب فرما۔ جو مومن بیمار ہیں مولا انہاں صحت کھلی عطا فرما، جڑے بے اولاد ہیں مولا انہاں زندگی دے پتر عطا فرما، امام زمانہ دا ظہور ہوئے سیدہ دے ویڑے آباد۔ ہے اجازت جناب نوکری بادشاہ دی شروع کراں؟ آؤ باللہ، آئے
دل غرل معجلین صدیق اکبر فاروق اعظم سلوات پڑھو خطبہ ختم اردو زبان دی ربائی لوگ آدھے بھائی شیعہ جڑے نے شیعہ یہ صحابہ نہیں منتے امام حسین علیہ السلام دے منبر تے کھڑا توحید دی قسم چا کے پیادہ جی میں اساں منیا ہے جی مننا کہیں مگر ایک چھوٹی جی گزارش تیرے اور ساڈے مننے چ فرق بہت سارا ہے وہ باصول ہے جس پہ اصول راضی ہو جاگنا نیاز حسین تھوڑا جا میرے لال ذہن بلند کرو وہ باصول ہے جس پہ اصول راضی ہو وہ خوش نصیب ہے جس پہ رسول راضی شاباش کل دی مجلس بھی ادھار کچھ مومن ناراض ہیں مسئلہ بھی ایڈا ہو گیا خدا گواہ میرے چ ہمت ہی نہیں رہی میں توات بھی معافی مانگ سا کہیں رات آئیں تو رستے چاہیں باہر میں آج کمی پوری کر کے وہ باصول ہے جس پہ اصول راضی ہو وہ خوش نصیب ہے جس پہ رسول راضی ہو حسین دواسا نے لکھا ہے میرے آل وہ خوش نصیب ہے جس پہ رسول راضی ہو شہزاد مہمان لوں گا جسے بھی کہو رضی اللہ کیا بات ہے میں نہ کہوں ساریاں دنیاؤں ہیں آباد و شاد رہو وہ باصول ہے بجلی آ گئی ایسی چلایا ان کو اچھا تھرڈ پہ گئی وہ باصول ہے جس پہ اصول راضی ہو وہ خوش نصیب ہے جس پہ رسول راضی ہو شرد مہمان لوں گا جسے بھی کہو رضی اللہ مگر یہ شرط ہے پہلے بطول تابداد زندگی شاہلہ کہیں دے محتاج واقعی بھئی ایسی چل گئے نو کرام تابداد شرط وڈی ہے نہیں اے شرط ہر کوئی مان نہیں سکتا بے شرط وہ باصول ہے جس پہ اصول راضی ہو وہ خوش نصیب ہے جس پہ رسول راضی ہو میں مان لوں گا جسے بھی کہو رضی اللہ مگر یہ شرط ہے پہلے بطول دل ہے بھئی دھرتی ہلا کے بن جائیں تعرف سون اوہ اولو دے پٹھن کیا پتا مقام بطور کیا ہے حسنین دیما دا تعرف
ਪੰਜਾਬੀ ਦੀਆਂ 4:17 ਸ਼ਹਿਰਾਂ ਦਾ ਇਸਮਤ ਤੇ ਇੱਕ ਮੁਲਕ ਦਾ ਨਹੀਂ ਪੂਰੇ ਜਗ ਦਾ ਨਾ ਸਹਾਰਾ ਏ ਇਸਮਤ ਤੇ ਇੱਕ ਮੁਲਕ ਦਾ ਨਹੀਂ ਪੂਰੇ ਜਗ ਦਾ ਨਾਂ ਜ਼ਹਰਾਏ ਮੈਂ ਕਸਮਨ ਆਦਾ ਦੀਨ ਅੱਲਾ ਦੀ ਸ਼ਾਰਗ ਦਾ ਨਾਂ ਜ਼ਹਰਾਏ ਲੁਤਫ ਲੈਣਾ ਵਕੀਲ ਸਾਹਿਬੋਂ ਸਾਰੇ ਵਕੀਲ ਅੱਜ ਇਕੱਠੇ ਹੋਏ ਭਾਵੇਂ ਇੱਥੇ ਹੀ ਨਾ ਹੜਤਾਲ ਕਰਦੇ ਮੈਂ ਕਸਮਨ ਆਦਾ ਦੀਨ ਅੱਲਾ ਦੀ ਸ਼ਾਰਗ ਦਾ ਨਾਂ ਜ਼ਹਰਾਏ ਮੈਂ ਕਸਮਨ ਆਦਾ ਦੀਨ ਅੱਲਾ ਦੀ ਸ਼ਾਰਗ ਦਾ ਨਾਂ ਜ਼ਹਰਾਏ ਜਿਹੜੀ ਹੱਥ ਹੈ ਦਰ ਵਿੱਚ ਮੁਦਰੀ ਆਈ ਉਸ ਨਗ ਦਾ ਨਾਂ ਜ਼ਹਰਾਏ ਸਰਗੋ ਦੇ ਆਲੋਂ ਗੱਲ ਮੁਕਦੀ ਪਈ ਏ ਜਿਹੜੀ ਸਰ ਸਰਵਰ ਤੇਰਾ ਦੀ ਆਈ ਉਸ ਪਗ ਦਾ ਨਾਂ ਜ਼ਹਰਾ ਬਹੁਤ ਏਡੀ ਜ਼ਦਾਰ ਮਸਤੂਰ ਬਸ ਤੁਹਾਡੀਆਂ ਦੁਆਵਾਂ ਮੈਂ ਕਸਮਨ ਆਦਾ ਦੀਨ ਅੱਲਾ ਦੀ ਸ਼ਾਰਗ ਦਾ ਨਾਂ ਜ਼ਹਰਾਏ ਜਿਹੜੀ ਹੱਥ ਦਰ ਵਿੱਚ ਮੁੰਦਰੀ ਆਈ ਉਸ ਨਗ ਦਾ ਨਾਂ ਜ਼ਹਰਾਏ ਜਿਹੜਾ ਹੁਣ ਤਈ ਨਹੀਂ ਬੋਲਿਆ ਜਿਹੜੀ ਸਰ ਸਰਵਰ ਤੇਰਾ ਦੀ ਆਈ ਉਸ ਪਗ ਦਾ ਖੁਦਾ ਦੀ ਇਸ ਖੁਦਾਈ ਤੂੰ ਬੜਾ ਹੈ ਸ਼ਾਨ ਜ਼ਹਰਾ ਦਾ ਖੁਦਾ ਦੀ ਇਸ ਖੁਦਾਈ ਤੂੰ ਬੜਾ ਹੈ ਸ਼ਾਨ ਜ਼ਹਰਾ ਦਾ ਖੁਦਾ ਦੀ ਇਸ ਖੁਦਾਈ ਤੂੰ ਬੜਾ ਹੈ ਸ਼ਾਨ ਜ਼ਹਰਾ ਦਾ ਖੁਦਾ ਦੀ ਇਸ ਖੁਦਾਈ ਤੂੰ ਬੜਾ ਹੈ ਸ਼ਾਨ ਜ਼ਹਰਾ ਦਾ ਖੁਦਾ ਦੀ ਇਸ ਖੁਦਾਈ ਤੂੰ ਬੜਾ ਹੈ ਸ਼ਾਨ ਜ਼ਹਰਾ ਦਾ ਖੁਦਾ ਦੀ ਇਸ ਖੁਦਾਈ ਤੂੰ ਬੜਾ ਹੈ ਸ਼ਾਨ ਜ਼ਹਰਾ ਦਾ ਖੁਦਾ ਦੀ ਇਸ ਖੁਦਾਈ ਤੂੰ ਬੜਾ ਹੈ ਸ਼ਾਨ ਜ਼ਹਰਾ ਦਾ ਖੁਦਾ ਦੀ ਇਸ ਖੁਦਾਈ ਤੂੰ ਬੜਾ ਹੈ ਸ਼ਾਨ ਜ਼ਹਰਾ ਦਾ ਖੁਦਾ ਦੀ ਇਸ ਖੁਦਾਈ ਖੁਦਾਈ ਤੂੰ ਬੜਾ ਹੈ ਸ਼ਾਨ ਜ਼ਹਰਾ ਦਾ ਖੁਦਾ ਦੀ ਇਸ ਖੁਦਾਈ ਤੂੰ ਬੜਾ ਹੈ ਸ਼ਾਨ ਜ਼ਹਰਾ ਦਾ ਖੁਦਾ ਦੀ ਇਸ ਖੁਦਾਈ ਤੂੰ ਬੜਾ ਹੈ ਸ਼ਾਨ ਜ਼ਹਰਾ ਦਾ ਖੁਦਾ ਦੀ ਇਸ ਖੁਦਾਈ ਤੂੰ ਬੜਾ ਹੈ ਸ਼ਾਨ ਜ਼ਹਰਾ ਦਾ ਖੁਦਾ ਦੀ ਇਸ ਖੁਦਾਈ ਤਵੱਜੋ ਬੜਾ ਹੈ ਸ਼ਾਨ ਜ਼ਹਰਾ ਦਾ ਕਸੀਦਾ ਹੈ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਖੁਦ ਕੁਰਾਨਾ ਨਜ਼ਾਰਾ ਦਾ ਕਸੀਦਾ ਤੁਹਾਡੀਆਂ ਵੀ ਨਹੀਂ ਆਉਣ ਤੁਸਾਂ ਜੀ ਉਹ ਪਾਏ ਆਬਾਦ ਸ਼ਾਦ ਰਹੋ।
جیو پے آباد و شاد رو میں کے سانی پڑا سانی دا نہ چاندے وا تو ڈم نگاہ میرے پاس ہے خدا دی کس خدا ہے تو بڑا ہے شان زارا دا خدا دی اس خدا ہے تو بڑا ہے شان زارا دا خدا دی اس خدا ہے تو بڑا ہے شان زارا دا خدا دی اس خدا ہے تو بڑا ہے شان زارا دا خدا دی اس خدا ہے تو کا دلوں توجہ میرے پاس شان زارا دا خدا دی خدا ہے تو بڑا ہے شان زارا دا قصیدہ اے زمانے تے اے خود قرآن زارا دا قصیدہ دیکھ دیکھ زمانے تے اے خود قرآن زارا دا اسے آغوش عصمت وچ سخی حسنین پالے ہن اسے آغوش عصمت وچ سخی توجہ میرے پاس ہے بھائی جیو پیا باد و شاد رو خدا دی اس خدا ہی تو بڑا ہے شان زارا دا خدا دی اس خدا ہی تو بڑا ہے شان زارا دا قصیدہ ہے زمانے تے اے خود قرآن زارا دا قصیدہ ہے زمانے تے اے خود قرآن زارا دا اسے عصمت وچ سخی حسنین پالے ہیں کدی نہیں دین لا سنگدا ایو احسان زہرا دا مہربانی کیا بات ہے قسم قرآن دی تسا میرے تھکڑے ہی لا چھوڑے گرمی ختم ہو گئی ہن اے سی چلنا ہے تے توجہ میرے پاس ہے کدی نہیں دین لا سکدا ایو احسان زہرا دا تن کیا پتہ جو فاطمہ کہہ کوا دے بطول کہہ کوا دین مت کوئی غیر بندہ آیا بیٹھو ہوئے سوچیندا پہ ہوئے ذریت عمران دساوے جو بطول کون ہے زہرا کون ہے حسین دی ماں دا مکمل تار پیا کرے نا نگاہ میرے پاس ہے ہاں بھائی نبی بابا ولی شاہ پسر یارا امامی دے زندگی میں کاڈیاں دی نہیں ہوں کیا بات علی علی نال نال سفر کرنا ہاں بھائی نبی بابا ولی شاہ پسر یارا امامی دے نبی بابا ولی شاہ سنی پسر یارا امامی دے صفی اللہ تے روح اللہ تائیں سارے غلامی دے صفی اللہ تے روح قرآن دی قسمیں بات باختے ہو انسان جڑا حسین دی ماں دا فضائل سن کے چپ کر بندے دیکھنے میرے آلے یا علی یا علی نبی بابا ولی شاہ پسر یارا امام دے نبی بابا ولی شاہ پسر یارا امام دے صفی اللہ تیرو اللہ تائی سارے غلامی دے صفی اللہ کل داوی جہاں تینے سی مایا ایو ایمان کل داوی جہاں تینے
دنیا دی بلندی توں بلند ایمان زہرا دا سر چویا بھائی اللہ عرشاں تے بلوایا محبوب نو نبی گائن نا او پردہ ہائلا وچوں ایک ہاتھ نکلے ہویا خالی ہاتھ نہیں خدا فرمایا سونا میرے قریبا نبی قریب گئے آواز نہیں ہور نڑیا نبی ہور قریب گئے آواز آندی ہے فاصلے مٹا گال بڑی سونی ہے جڑی ہوں میں سناون لگا نبی فرمایا سونے سڈیا تیں آ تو میں گیا ہوں دسا بھائی سڈیا کیوں خدا فرمایا سونا گلاں تو بہت ساری ہیں جس گل واسطے میں سڈیا وہ نویکلی گل ہے میرے اللہ او کیڑی گل ہے خالق کائنات نے محبوب نال گل کیتی آ کہ کیا ہے تے کو معراج تے سر بھے میں خاطر بلایا ہے تے کو معراج تے سر بھے میں خاطر بلایا ہے تے نال لین دار رتبہ بے دو جگہ تو ودایا ہے تے نال لین دار رتبہ بے دو جگہ تو ودایا ہے توں محبوب منگدا ہاں تیرا شاتے توں محبوب منگدا ہاں اے رشتہ دے مکو سرور علی دے کان زہرا دا بڑی مہربانی جلدی جلدی مکاؤ بھائی جنہ کسی اور دینا ٹائم بالکل تھوڑا لیا چاچا زندگی دراز ہوئی میں بسم اللہ کراں گل وڈی ہے قرآن دی قسم ہے قیمت تھوڑی ہے لطف لینا ہے دوئے ہاتھ بند کر کے یک دباؤ کے میرے مرشد نہ چاہ کے سارے بولو حیدری خدا تیرا ہر ساتھ تے تو محبوب منگدا رشتہ دے مکو سرور علی دے کان زارا میں تو نوکر آئیں گا بسم اللہ کراں یہ سارے مجمع محبت پیار ہے
ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਨਾਲ ਤਾਂ ਮੈਂ ਪਰਵਾਜ਼ ਵਧਾ ਕਰ ਸਰ ਚਾਵਣਿਆ ਬਾਈ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਮੈਂ ਆਪ ਮਾਤਮੀ ਹਾਂ ਇਹ ਸ਼ੇਰ ਸਾਜਦ ਖਾਨ ਮਾਤਮੀਆਂ ਵਾਸਤੇ ਤੁਸੀਂ ਛੋੜ ਦਿਓ ਪਰੇਸ਼ਾਨ ਨਹੀਂ ਮੈਂ ਮਾਤਮੀ ਨਾ ਬੋਲੇ ਸਨ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਮੈਨੂੰ ਬੜਾ ਦੁੱਖ ਲੱਗਣਾ ਸ਼ੇਰ ਹੀ ਵੱਡਾ ਬਰੋਦੇ ਮੈਂ ਸ਼ਰ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਜਦਾਸੀ ਨੇ ਨੂਰੀ ਮਾਮਲ ਤੇ ਪਰ ਵਧੀਆ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੀ ਤੌਹੀਦ ਫਰਮਾਇਸੀ ਬਤੂਲ ਅੱਜ ਮੇਰੇ ਕੋਲ ਕੁਝ ਮੰਗ ਅੱਜ ਜੋ ਮਨਵਾਉਣੇ ਮਨਵਾ ਅੱਜ ਮੈਂ ਅੱਲਾਹ ਖੁਸ਼ ਹਾਂ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹਾਂ ਅੱਜ ਜੋ ਮੰਗਣੇ ਮੰਗ ਅੱਲਾਹ ਗਵਾਹ ਹੈ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਹੋਰ ਕੁਝ ਨਾ ਮੰਗ ਸੀ ਜਿਵੇਂ ਤੁਸਾਂ ਆਦਮੀ ਖੜੇ ਹੋ ਸੋ ਮੇਰੀ ਸੈਨ ਰੋ ਪਈਏ ਰੋ ਕੇ ਆਖਸੀ ਖੁਦਾਇਆ ਬਖਸ਼ ਦੇ ਸ਼ਬੀਰ ਦੇ ਮਾਤਮੀ ਸਾਰੇ ਸੁਭਾਨ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਫਰਿਆਦ ਕਰੇ ਸੀ ਖੁਦਾ ਫਰਮਾ ਸੀ ਬਤੂਰ ਤੈਂ ਬਹੁ ਦੁੱਖ ਡਿੱਠੇ ਜ਼ਹਰਾ ਮੈਂ ਤੇਰੇ ਅਹਿਸਾਨ ਨਹੀਂ ਲਾ ਸਕਦਾ ਬਤੂਰ ਤੂੰ ਮੈਨੂੰ ਹੁਸੈਨ ਦੀ ਪੁੱਤਰ ਦਾ ਕੀਤਾ ਈ ਜਿਹੜਾ ਕਹਿਣਾ ਉਹਦਾ ਸਰਦਾਰ ਆਈ ਆ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛਦਾ ਮੰਗਦੀ ਕਿਆ ਏ ਬਤੂਰ ਮੰਗ ਸੀ ਕਿਆ ਏ ਖੁਦਾਇਆ ਬਖਸ਼ ਦੇ ਸ਼ਬੀਰ ਦੇ ਮਾਤਮੀ ਸਾਰੇ ਜ਼ਮਾਨੇ ਤੂੰ ਲੱਗਦੇ ਹਨ ਬੜੇ ਪਿਆਰ ਮੈਨੂੰ ਸਾਰੇ ਜ਼ਮਾਨੇ ਤੋਂ ਅਜਾ ਨਬੀ ਦੀ ਕਬਰ ਦੀ ਮਿੱਟੀ ਸੁੱਕੀ ਨਾਈ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਿਆ ਰੋਵਾਂ ਦੇ ਦਿਨ ਨੇ ਸੋਹਣੀ ਮਕਾਨ ਹੋਵੇ ਸਿੱਖਦੀ ਤੁਰ ਗਈ ਮੁਹੰਮਦ ਦੀ ਪਾਬੰਦੀ ਆਈ ਤੇ ਬਤੂਲ ਤੇ ਅੱਜ ਵੀ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਮਜ਼ਲੂਮ ਹੈ ਮਦੀਨੇ ਦੇ ਲੋਕ ਇਕੱਠੇ ਹੋਏ ਇੱਕ ਦਰਖਾਸਤ ਲਿਖੀ ਹੈ ਇਸ਼ਾਰਾ ਮੈਂ ਕਰਨਾ ਸ਼ਹਿਰ ਦੇ ਮੁਅੱਜ਼ਜ਼ੀਨ ਨੇ ਦਸਤਖਤ ਕੀਤੇ ਅਲੀ ਦੀ ਖਿਦਮਤ ਚ ਆਏ ਯਾ ਅਲੀ ਨਬੀ ਦੀ ਧੀ ਨੂੰ ਆਖੋ ਰੋਣ ਦਾ ਟਾਈਮ ਕਰੋ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਪਤਾ ਕੋ ਨਹੀਂ ਅਗਲੇ ਸਾਲ ਪਤਾ ਨਹੀਂ ਸਾਹ ਹੋਵੇ ਨਾ ਹੋਵੇ ਅਲੀ ਜਾਂ ਬਹਾਦਰ ਇਮਾਮ ਤੜਫਿਆ ਤੇ ਰੋਨੇ ਅਸਦਾ ਰਾਹ ਦੇ ਰੋਣ ਤੂੰ ਬੇਚੈਨ ਹੈ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇੰਦੇ ਤੁਸੀਂ 11 ਬੰਦੇ ਨਹੀਂ ਮਦੀਨੇ ਦੇ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਚੈਲੇਂਜ ਇਹ ਕੋਈ ਬੰਦਾ ਆ ਕੇ ਗਵਾਈ ਛੱਡੇਵੇ ਜੋ ਅਸਾਂ ਜ਼ਹਰਾ ਦੇ ਵੇਣ ਹਵੇਲੀ ਦੇ ਬਾਹਰ ਸੁਣੇ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛਦੇ ਹੋ ਤੇ ਆਪਣੇ ਦੁੱਖਾਂ ਨੂੰ ਰੋਂਦੀ ਨਾ ਕਹਿ ਕੋ ਬਦਦੁਆ ਕਰੇਂਦੀ ਜਵਾਬ ਵਿੱਚ ਆਦਿ ਯਾ ਅਲੀ ਜਿਹਨਾਂ ਸਾਨੂੰ ਭੇਜਿਆ ਹੈ ਨਾ ਉਹਨਾਂ ਆਖੇ ਅਲੀ ਨੂੰ ਆਖ ਦਿਓ ਅਗਰ ਬਤੂਲ ਤੇਰੇ ਕੋਲ ਚੁੱਪ ਨਹੀਂ ਕਰੇਂਦੀ ਸਾਨੂੰ ਚੁੱਪ ਕਰਾਉਣ ਦੀ ਦਾ ਮੈਂ ਸਦਕੇ ਵੱਜਣਾ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਬੜੇ ਖੁਸ਼ ਕਰੂੰ ਸਲਾਮ ਅਮੀਰ ਮੋਮਿਨੀਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੁਸਲਮਾਨੋ ਮੇਰੇ ਦੇਖੋ ਮੈਂ ਉਹ ਅਲੀ ਹਾਂ ਤਲਵਾਰ ਹੀ ਮੇਰੇ ਕੋਲ ਹੈ ਉਹ ਮੇਰੀ ਤਾਕਤ ਹੈ ਉਹ ਮੇਰੀ ਹਿੰਮਤ ਹੈ ਜੁਰਤ ਹੈ ਮੈਨੂੰ ਜ਼ਹਰਾ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਛੇਕੜੀ ਮਸੀਹਤ ਮਾਰ ਮੁਕਾਇਆ ਸੱਯਦ ਦਾ ਮੈਂ ਕਿਵੇਂ ਆਖਾਂ ਪੀਓ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਨਾ ਰੋ ਇਮਾਮ ਦੀ ਆਵਾਨੀ ਤੁਸਾਂ ਹੱਕ ਖੱਸਿਆ ਮੈਂ ਚੁੱਪ ਕਰ ਗਿਆ ਤੁਸਾਂ ਸਨਤ ਚਾਕ ਕੀਤੀ ਮੈਂ ਚੁੱਪ ਕਰ ਗਿਆ ਤੁਸਾਂ ਗਵਾਹ ਝੂਠ ਲਾਏ ਮੈਂ ਚੁੱਪ ਕਰ ਗਿਆ ਤੁਸਾਂ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਅੱਗ ਬਾਲੀ ਮੈਂ ਚੁੱਪ ਕਰ ਗਿਆ ਮੇਰਾ ਮੋਸਨ ਸ਼ਹੀਦ ਹੋਇਆ ਨਬੀ ਦੀਦੀ ਦਾ ਪਾਸਾ ਜ਼ਖਮੀ ਹੋਇਆ ਮੈਂ ਚੁੱਪ ਕਰ ਗਿਆ ਮੈਂ ਕਿਵੇਂ ਆਖਾਂ ਆਦਰ ਯਾ ਅਲੀ ਵਾਸਾ ਕੋਈ ਜਵਾਬ ਦਿਓ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇੰਦੇ ਨੇ ਤੁਹਾਡਾ ਕਾਸਿਦ ਬਣ ਕੇ ਮੈਨੂੰ ਦਰਖਾਸਤ ਵਾਲਾ ਕਾਗਜ਼ ਮੈਨੂੰ ਦਿਓ ਸਰਗੋ ਦਿਆ ਲਿਓ ਦਰਖਾਸਤ ਵਾਲਾ ਕਾਗਜ਼ ਇਮਾਮ ਦੇ ਹੱਥ 'ਚ ਰੋਂਦੇ ਆਉਂਦੇ ਅੱਖਾਂ ਵਸਦੀਆਂ ਪਹਿਲਾ ਕਦਮ ਦਰ ਦੇ ਅੰਦਰ ਰੱਖਿਆ ਨੇ
باویں جو پاسے تا درد کھا گیا حکل مار گیا مائیاں دائیاں جلدی آؤ میرا بازو پکڑ کے اٹھاؤ میرا وارث آ گئے میرا حاکم آ گیا سید ادا نہ اٹھے بطول میں تک تدا دیا تعظیم معاف کر چھوڑیے جدا دی کھڑ کے نماز نہیں پڑھ سکتی بی بی ادی یا علی بس مزاج ملن دیا بھائی بی بی ادی یا علی بھاویں میں جڈی دکھی ہو سا تہاڈی تعظیم ضرور کرے سا تہاڈی تعظیم میرے تے واجب آج میں تہاڈی تعظیم نہ کراں قیامت تائیں کوئی مستور اپنے شوہر دی تعظیم نہ کرے سا میرا سردار آج روندا کیوں بندا ہے اے دروازے تے کون آئے کھڑے اے ہاتھ وچ کاغذ کی ہے علی دی آوانی بطول پیو دے ریایا آئے کھڑے میری سین سمجھائے شاعر مکانی ہو سن بی بی دی آوانی یا علی انکو میرا بابا آج یاد علی دی آوانی بطول مکانی نہیں ہٹ کرنا ہے کھڑے نہیں ہٹ پہم لو بی بی ادی یا علی میری گواہی دیتی ہو بیا میں زندگی کچھ بیٹھ کر سید یا علی بطول اگر میری گواہی منے نا تیرا پاسا کیوں زخمی ہو گیا میری گواہی منے نا تو خالی کیوں ملے نا میری گواہی منے نا دروازے تے آگ کیوں نہ ملا بی بی دی آواز نہیں یا علی تسا میرے حاکم سردار تسا کیڑا جواب دتا سید دی آواز یا بطول تو جا تے پیو دے اونتی جان بی بی دی آواز نہیں یا علی اگر میں جواب نہیں بنائے تے میری طرف میرے بابے دے اونتی انو آگ چھوڑو نبی دی دی پیا دیے میں تہاڈی تھوڑے دن دی مہمان ہاں میرا رون بند نہیں ہو سکدا میں نہ رواں اگر کوئی دنیا تے میرا سہارا ہوے نہ کوئی میرا بھرا ہے نہ کوئی پھر آواز دی جاری میری ماں بھی ٹر گئی ہے میرا بابا بھی ٹر گیا ہے دیا علی دیا راضی ہونے میرے پیو دے انتیاں نو آکھ نبی دی دھی پہ یادی ہے میں تہاڈی تھوڑے دن دی مہمان ہاں میرا رون بند نہیں ہو سکتا بی بی دی آواز دی یا علی میں قبر چ وی رون آواز دی میرا میت روسی میرا کفن روسی میری قبر روسی میں محشر لڑی روسا پن دیا بھائی آج پن لو بہت بڑا موقع نہیں آج حسین دی ماں دی مکانی بن گیا بیٹھے ہو یا علی دن کو میں پردہ دار ہاں تے وڈی پردہ دار ہاں دن کو میں اپنے گھر وچ روسا انہاں نوں آکھ شام ہو سی بیا کوئی میرے نال جلے نہ جلے پتراں دیاں نوں نال لا کے میں جنگل وچ ونج روسا میرے امام آ کے اونٹیاں نال وعدہ کیتا وعدے والے دن تے بعد مدینے دے باروں سوا دو میل دی منزل تے میرے امام ایک درخت دے نال ککھاں دی جھوپڑی بنائی جدا تاریخ اتنا ہے بیت الحضر پڑھے لکھے نوجوان بزرگ بیٹھے ہو ساری اور تہاڈی زبان وچ بندا ہے امام بارگاہ روان دی جا رکھ میرے سر تے قرآن پہلا امام باڑا ہوئے جڑا بنایا لیے رنی نبی دی تھی ہے دی لوے پتراں نو علی چاہے نا سین دی ادائیاں نو شاباش دھیاں نا لا کے تریا فضا دی کان تے متھا ہوئے ہاں پیو دی قبر کرو لگیا رو رو کیا کیا بابا میں روڑ دی آکیا بابا بابا جڑے مسے میں بطول تے آئے آواز دی ادی تے آوے نا رات بن ونجیا والا دی پا
پلی والل تھلی والل دی چادر پا کے آ رونی ای قبر نبی تے بی بی دوواں بچڑیاں نوں گل لا کے بیبیا دی الال مودات تا فیل قربا بابا آپ گیا فرما کے رو رو کیا دکھڑیے آج تھک پئی تیری تھی بابا تیری سند دے پردے ماتم کرنا آج تھک پئی جنگل جوان بزرگوں ایک دی میرے امام بیٹھا ہے مسلمان درخت کٹ چھوڑا ہے جھونپڑی جلا چھوڑی اتنا رونا میرے امام علی درون دی آواز عرش دے لوگ سن آواز قدرت دی یا علی اچا نہ رو میرا آسمان زمین تے آوے بتول دا وینا آواز آندی نہ رو والا لا کیوں رونا ہے سیدا دا میں نہ رو تے کون رو بھی او ویکھ مسلمان درخت کٹ چھوڑے جھونپڑی جلا چھوڑی ایو جی چوٹ لگی ہے محمد دی دل دے تے جھڑ پئی اکھ بند ہوئی اس نا خواب وچ بابے دی زیارت ہوئی نبی فرمانے بتول تھک پئی رو کیا دی بابا نہ تھکا ہاں تیرے بعد میں رو نہیں دے سیدی آواز دی زارا میں تن دسن آیا کالا میں سر تائیں پیو دھی رلے وسائیں بابا کے ٹر گیا ساڈے اندر کوئی پتھر تو نہیں میری سینڈیا کھلی علی امام سجدہ عبادت انج پیرا لے پاس ماں بیٹی ہاتھ بن کے آدھی اس نئے دا بابا بچدی عبادت گھر چل کرے میں تیری لادے دی مہمان علی دا وینا آواز دے بتو چھوڑی ویلی میری بہت بڑے عالم کوئی حرج نہیں ہوندا میں صاحب پاکاں دا اے کرسی دے کرسی چار دے دو گھر والا ہی دو وین بابا جی فضا دا ہاتھ نہ پیاس چلو میں سارا مضمون چھڑے دا پیا علی دا ہاتھ نہ پیاس آواز آئی یا علی میں تیری لالے دی مہمان میری چار وسیط ہیں سید علی دس بتول بی بی دی آواز آندی ہے یالی میری پہلی وصیت ہے میرا جنازہ رات مجاویں اعلان نہ کراویں مت میرے جنازے تے آویں جڑے میرے پیو دے جنازے تے نہ آئے انہاں دا نام سن کے میرا میت کم ویس ختم کرنا دی علی دی راضی ہونے ہاتھ نہ بنو ہاتھ نہ بنو دوجی وصیت حوصلے نال میں تھا چھنے دا تو جی وصیت بی بی دی آواز یہ یا علی میری قبر دا نشان مٹا چھوڑے آواز دی یا علی میرے مسلمان اب اتبار اٹھ گئے تری جی وصیت بی بی دی آواز یہ یا علی اگر تھر پویں نا ہر جمعرات جمعرات میری قبر تے قرآن پڑھے بنا بالا کنا اور سنگے حسین بھاوے جو ندر چوے حسین ضرور گناوے میری قبر نال سما چھوڑے
ਬੀਬੀਆਂ ਦੇ ਮੇਰੇ ਦਾਦਾ ਦਾ ਨਾਂ ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਦੁੱਖਾਂ ਦਾ ਨਾਂ ਹੁਸੈਨ ਅੱਲਾ ਜਾਣੇ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਨਾਲ ਕਰਬਲਾ ਕੇ ਵੜਨਾ ਅਲੀ ਮੇਰੇ ਸ਼ਬੀ ਨੂੰ ਟੇ ਡਾਢੀ ਲੱਗਦੀ ਹੈ ਉਹ ਮੇਰੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਭਾਰਤ ਵੀ ਹੌਸਲਾ ਇੱਥਾਂ ਹੀ ਛੋਟੇ ਸਾਂ ਬਜ਼ੁਰਗ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਮਗਰ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਕੱਲ੍ਹ ਸ਼ਾਇਦ ਪਿੱਛੋਂ ਲੇਟ ਹੋ ਗਈਆਂ ਇਹ ਆਪਣੀਆਂ ਮੈਂ ਧੀਆਂ ਤੇ ਭੈਣਾਂ ਦੇ ਵਹਿਣ ਪਿਆ ਕਰਿੰਦਾ ਇਸੇ ਦਾ ਇਹ ਵੀ ਰੋਲ ਐਸੇ ਨੇ ਮੱਤਾ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਖਮੀ ਬਹਾਦਰ ਬੀਬੀ ਦੇਵਾਂ ਯਾ ਅਲੀ ਮੇਰੀਆਂ ਦੋ ਅਸੀਂ ਤਾਂ ਬਾਕੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਦਸ ਬਤੂਰ ਅੱਲਾ ਗਵਾਹ ਤਲੀਆਂ ਤੇ ਕੇ ਉੱਠੀ ਸਰ ਤੂੰ ਚਾਦਰ ਲਾਈ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆ ਦੀ ਯਾ ਅਲੀ ਪਿੰਡੀਆਂ ਚਿੱਟੇੜੀ ਨੂੰ ਕਰਨਾ ਮੇਰੀ ਕੰਡਾ ਲਾਗਿਨ ਵੇਲੀ ਆਈ ਮੈਂ ਤੁਰੀ ਵੈਨੀ ਆ ਮੇਰੀ ਧੀ ਨੂੰ ਦੇਵਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਆਵਾਜ਼ ਦੀ ਜਾਲੀ ਮੇਰੀ ਜ਼ੈਨਬ ਵੱਡੀ ਸ਼ਰਮਾਲੀ ਈਸ਼ਾਮ ਰੋਲ ਮੰਨਣਾ ਇਬਾਦਾਰੋ ਵਿੱਚ ਮੰਨਣਾ ਦਰਬਾਰੋ ਵਿੱਚ ਮੰਨਣਾ ਈ ਪੱਥਰ ਚੱਲਣੇ ਜਾਲੀ ਮੇਰੀ ਅੱਧੀਆਂ ਦੀ ਭਾਰਤ ਰਾਮ ਦਿਵਿਆ ਰਾਹ ਦਿਵਿਆ।